ہاں سئیں، کیندے رلے ڄلاں؟ فرمائے نے اکھ تاں نوٹ، تیݙا مرشد پیشوا وی آیا کھڑے، تیݙا ہر یار آشنا وی آیا کھڑے، وے تیکوں گھنݨ خود محمد مصطفیٰ وی آیا۔ سبحان اللہ۔ یار امدن یا کائنا؟ بے شک۔ لیکن ہنائیں کنے امدن جیندی مدنی نال ڳنڈھی تار ہوندی ہے۔ مرݨ کنوں پہلے ہوندے نصیب سوہݨے محمد دی دیدار ہو۔ سبحان اللہ۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ کتاب لکھی ہے جیندا ناں ہے انفاس العارفین۔ اے یاد کیتی ونڄ، ݙوجھے لوگ آہدن او تاں ساݙا محدث ہے، اساں آہدوں چلو اساݙیاں دی نوھے منیندے، جیڑھے تہاں اپݨا منیندو ہنیں دی تاں منو۔ تے جیڑھی ڳالھ کرن تیݙے عقیدے دی ول سبحان اللہ بݨدی یا کائنا؟ آپ اوندے اندر لکھے جو میݙا ابا شاہ عبدالرحیم ݙاڈھا بیمار ہا، سخت زار نزار ہا، لیکن میݙا دل ابے دی محبت اچ گرفتار ہا۔ بھاویں عالم ہم، ابے دا دوا وی کرویندا ہم، سارا ݙینہہ درس وی پڑھیندا ہم، لیکن رات دا ابے دے پیریں ونڄ گھٹیندا ہم۔ آکھے ہک ݙیہاڑے رات دا ڳیاں جو بابے دی خبر کڈھاواں، لیکن ݙیکھاں تاں میݙا ابا نیر وہا ریہے، اپݨیاں دھاہیں چھت نال رلا ریہے۔ جݙاں ابے کوں روندا ݙٹھم، میں وی رووݨ ٻہہ ڳیاں۔ مسلمانو، حلالی پتر دا پتہ ہوں ویلے لڳدے جݙاں پیو ماء تے اوکھا ٹائم آوے تے غلام بݨیا کھڑا ہووے۔ فرمائے نے جݙاں ابا میکوں روندا ݙٹھے، خدا دی قسم پیو ماء جیجھا ݙکھا ہووے، اولاد دا ݙکھ برداشت نہیں تھیندا۔ فرمائے نے جݙاں میکوں روندا ݙٹھے نے، اپݨا رووݨ بھل ڳن، میکوں بھاکل پیندن، میݙا متھا چمیندن۔ فرمائے نے ٻچہ عالم تھی تے روندا ٻیٹھیں، اوئے میݙا پترا نہ رو، ایویں ابے نکھڑدے رہندن، رل وسدے وچھڑدے رہندن۔ امدی اے موت، عالم صبر کریندے رہندن۔ آکھے میں آکھے میݙا بابا، میکوں وی علم اے، ہر فرد نکھڑݨا اے، میݙا رووݨ اے کائنی، میݙا رووݨ کجھ ٻیا ہے۔ وے ٻچہ تیݙا رووݨ کیا ہے؟ آکھے میں آکھیم سئیاں، حضرت شیخ سعدی سئیں رحمت اللہ علیہ فرمیندن، وے یاد کر جݙاں ڄایا ہاویں، ہیں دھرتی تے آیا ہاویں، ہر کوئی کھلدا ہا، توں روندا ہاویں۔ کئی آہدا ہا میݙا پتر ڄائے، کئی آہدا ہا پوترا ڄائے، کوئی آہدا ہا ݙوہترا اے۔ ساریاں کوں خوشی ہئی وصل وصال دی، تیکوں جدائی پئی ملدی ہئی رب ذوالجلال۔ فرمائے نے جݙاں ڄایا ہاویں سارے کھلدے ہن، توں روندا ہاویں۔ ہݨ ایہو جئی سوہݨی زندگی گزار، تیݙی موت ویلے ہر کوئی زارو زار ہووے، تیݙے منہ وچ لکھ لکھ مسکار ہووے، کھل کے تیݙا ٻیڑا پار ہو۔ سئیں میں روندا ٻیٹھاں، ہوویں دہلی دا پیر، مردیں وہاویں اکھیں کنوں نیر۔ فرمائے نے ٻچہ، میکوں قسم رب دی، سید العرب دی، میݙا رووݨ موت دی فکر اچ کائنی، میݙا رووݨ کجھ ٻیا ہے۔ سئیں تیݙا رووݨ کیا ہے؟ فرمائے نے میݙا رووݨ ایہو ہے، روز ازل دا زلف مٹھل دا، ڳل محبت پیچ پیوم، برکت مرݨوں عذر نہ ہا، افسوس جو کیچ نہ ݙیکھ مویوم۔ واہ واہ، زندہ باد۔ فرمائے نے میں روندا پیاں تے آہدا پیاں ربا، جے میݙا وقت اخیر ہووے، ول میݙے سامھے سراج منیر ہووے۔ سئیاں پہلے مٹھے محمد دی تصویر ہووے، بعد اچ وچ بے شک موت آلی میݙے کیتے شمشیر ہو۔ واہ واہ۔ آکھیم ربا منت لامی، موت بے شک ݙیوامی، لیکن مرݨ کنوں پہلے ہک واری تاں سوہݨا محمد ملامی۔ فرمائے نے ٻچہ تیکوں مبارک ہووے، میݙی کوک منیج ڳئی ہے، میݙی دھاں سݨیج ڳئی ہے۔ ہݨے ہݨے تیݙے ݙاݙے شاہ عبدالعزیز میکوں زیارت کروائی ہے۔ فرمائے نے نہ رووے عبدالرحیم، ذات سوہݨے محمد دی تائیں کنے امدی پئی۔ نبی سئیں دے رنگے ہوئے، ٹائم تھی ڳئے، جے تاݨی تام امدے آکھو تاں ایہا ڳالھ مکائی ٻیٹھاں، مکمل کراں چا سئیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، حضور دے عاشق بݨ کے آکھو۔ انفاس العارفین کتاب دا نام، لکھݨ والا وقت دا محدث۔ آہدے میݙا ابا آکھے، میکوں تیݙے ݙاݙے زیارت کروائی، آکھے حضور امدے پئے۔ ایمان نال آکھاں یار، اے رووݨ والا گھر روندا۔ سرکار مدینے وچ ہن، خوشخبری ݙیوݨ والا قبر ستا پئے۔ اونکوں کون ݙسایا جو روندا پئے، حضور امدے پن تے اونکوں ݙسا۔ ایمان نال آکھاں، منݨ تے آؤ تاں حضور دے غلام کوں منی ٻیٹھو، جے نہ منو تاں حضور کوں نبھے منیندے۔ نہ، نہ، چاسے شروع کنوں منو۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے، اے لنگر رکھیسن ویندے، تساں سبحان اللہ کرو تے میݙے توجہ کرو۔ آپ فرمائے نے، میݙا پترا، تیݙے ݙاݙے زیارت کروائی ہے، حضور تاں کنے امدے پئے۔ یار متاں سمجھے کلھے سرکار ہن، سرکار وی رلے، سارے یار وی رلے، صحابہ تے اولیاء وی رلے۔ میں وی مدنی دے رلے آواں ہا، لیکن آکھیم بٹے کیجھی حالت وچ ہوسے۔ میݙا پترا، جݙوں تیݙے کھٹڑے دی پواندی ہے، ذات محمد دی نہ پئی آندی۔ آپ فرمائے نے، پتر شاہ ولی اللہ جلدی کر، اے میݙے کھٹڑے دے پیر بدلا، حضور ایݙوں امدے پن، میݙا رخ ہی نہیں کرا۔ فرمائے نے، جئیں ویلے میݙے کھٹڑے دا پیر بدلاوݨ ہا، ہوں ویلے بابے دا ہوش مکلاوݨ ہا۔ 5 منٹ دے بعد ہوش آئے۔ فرمائے نے، شاہ ولی اللہ مبارک باد ای، جھوک ابے دی آباد ای، ایہو جڳ یاد دی یاد ای، میکوں مدنی زیارت کروائی ویندن، میݙی بیماری ونڄوائی ویندن، میݙی زندگی ودھوائی ویندن۔ مبارک ہووی، تیݙے کیتے وی ہک تحفہ عطا فرمائی ویندن۔ سئیاں کیا تحفہ ہے؟ فرمائے نے، جݙاں سرکار دیدار کرا تے ونڄݨ پن، میݙی دھاڑ نکتی ہے، آکھے ماہیا منت لئی ویندی، میکوں تاں زیارت کروائی ویندی، جیڑھا رات ݙینہہ میݙی غلامی اچ کھڑے، میݙے پتر کوں نکھیڑی کھڑے۔ فرمائے نے، سرکار ڳئے ہوئے ول واپس آئے۔ ݙاڑھی مبارک اچ ید اللہ والا ہتھ مبارک پھیرے نے، ݙو وال آئن۔ فرمائے نے، شاہ عبدالرحیم، توں میݙے دیدار دیاں لذتاں چائی رہے، اے وال نہیں عاشقیں کوں زیارت کرائی۔ پترا ݙیکھاں وال ہن یا کائنا؟ آہدے قسم رب دی، جݙاں ݙٹھم سراݨے تلوں ݙو وال ہن، کامیاب ہر رنگ دے نال ہن۔ کہیں ویلے سیاہ شکل ݙکھیندے ہن، کہیں ویلے بھورا رنگ ݙکھیندے ہن۔ درود پڑھوں ہا تے کھنڈ ویندے ہن، درود مکے ہا تے وال مبارک ول ولٹیج ویندے ہن۔ فرمائے نے، فادخلی فی عبادی، کلھے نہ ڄل، توں رلے ڄل۔ ہاں سئیں، اتھاں میݙی بلڈنگ ہے، پلنگے تے سمداں، میکوں اتھاں اݙیسو تے کلر والی قبر سمیسو؟ فرمائے نے، کائنا کائنا، وادخلی جنتی۔ جݙاں تیکوں نیسوں، تیکوں کلر والی قبر نہ ݙیسوں، جیڑھی قبر اچ تیکوں سمیسوں، قبر کوں جنت دا باغ بݨیسوں۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔ اللہ حضور دے صدقے مرحوم دے درجات بلند فرماوے۔ اللہ انہاں دے تمام ورثاء کوں صبر دی توفیق ݙیوے۔ اللہ حاضری قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب۔